شهرنشینی باید شهروندان تاجیکستان باید تمامی مقصد راه طرز راهگذار طرز مقصد گپ زنی طرز سخن راندن با کلانسالان حرمت کردن اون باید مقصد امیر اهمیت چیزی دیدن همین چیزا همه روایت میکنه. بعضی وقتا ما میبینیم این چیزا یگان کس یگان شهروند که جوان مردا یک خیلشون ریا نمیکنن. مقصد آدابی با کلانسالان حرمت کردن نمیرن چی نمیکنن. ریا نمیکنن. راستی گپ هر یک شهروند تاجیکستان باید رفتاری نیک، گفتار نیک، پینداری نیک داشته باشد. اینا ما در 4-5 دولت‌ها برای فوتبال مخلصی رفتیم. راستی گپ شهرشون میبینی حلاوت میبینی. وقتی که در دست مثل یگان کاغذای موسیقی دل نمیشه که در پرتوی جا پرتو دوران میری خود در پرتو میپرتوی. همین در تاجیکستان هم باید هر یک شهروند تاجیکستان خیلی روز تا روز دوشنبه ما پیش رفته سعی با دیگه رنگ دیگه دولت‌ها واره شهر ما زیبا و آزاد و خوشرو چه بگم زیبا و آباد شده سعی هر یک شهروند باید در پرتو بپرتاید یا که در موسیقی در راه دید گرفته خودش آورده در پرتو پرتاید. Я когда приехала, меня отсутствовало где-то лет 7. ман 7 сол дар тоҷикистон набудам. вақте баргаштам хурсанд шудам ки шаҳр бисёр зебо шудааст, биноҳои нави баланду бузург, вале тарафҳои манфиро низ мушоҳида кардам, бахусус дар робита ба партовҳо, муносибати байни ҳамсояҳо. мардум майли суҳбат надоранд, ба якдигар таҳаммулнопазиранд. дар кӯчаву хиёбонҳо туф мекунанд, дашт ном медиҳанд ки ин ба мардуми мо намезебад. пештар ин чизҳо набуданд. Что не идет нашему народу. Такого раньше точно не было. کورپاها آویزان است، لباس ها آویزان است. این البته برای شأن و شرف ملت ما خصوصا که خارجی ها میبینن موافقت نمیکنن. آداب شهرنشینی چی است؟ چی کارا است؟ پیش از همه وقتی که شما وقتی جای آدم بسیار باشد نخست یک کسی میزنید نخست باید حتما بخشش پرسید پیش پا میخورید و آدم شما در بخشش پرسیدن در کار منم کار میکنم که دیگر رو نمیبینم این کاره بعد نه همیشه جای میتن مثل جای وای با جمعیتی با علال خصوص در نقلیات میخوام مراجعت کردن مثلا مراجعت همه خاله اپا میگن ما با معقول نی مثلا یکون خیلی دیگر خیلی ما باشد که مراجعتی زیبا باشد نمیدونم پیش دوری سایز بهم میگفتن که معلمان میگفتن بعد من نمیفهمیدم گفتم معلمان من مکتب کار نمیکنم میگفتن که خیلی آدمایی که کارخانه و اداره ها با کار میکنن دارای معلومات عالی باشن اونها رو میگن که معلم دکتر دیگر حاضر این چیز فرقیت ندارد نه چه اصلاح کردن ممکن نمیدونم